في هانوفر الانجليزه او سبور الانجليزه كل فرنسا ويدابا حكم تهضر الانجليزه ولا تهضر المانيا او اسبانيا كلهم الو شو فاطمه ديال اللغه راه ماشي سيبل اكسيدي على كونيس شكون يقول لك لا فرنسا سين كاين الكتب كاين كاتبينهم هنا كاتبينهم من النورفيجيان دو كونتر لو زامبي انضمت المدرسة الوطنية للتجارة والتسيير بالداخلة قافلة المقاولة من أجل طلبتها وأيضا من أجل شباب جهات الداخلة والذهب بصفة عامة، وهذه القافلة تهدف إلى زرع روح المقاولة في الشباب وفي الطلبة وحثهم وتشجيعهم على الخلق والابتكار، وكذلك تحبيب خلق المقاولة وتشغيل الذاتي إليهم. وطبيعة الحال هناك تم تأطير هذه القافلة من طرف مهنيين، من طرف بنكيين، من طرف أساتذة جامعيين، من طرف مديري مقاولات، وأيضا تمت تنظيم هذه القافلة بشراكة مع مركز المسيرين شباب وأيضا مع الكونفدرالية لاسيجي الكونفدرالية المغربية للمقاولات. وبالنسبة في الصبيحة ديال هذا اليوم تم إلقاء ندوات تهدف بالأساس إلى تشجيع طلبة وتشجيع شباب بصفة عامة على خلق المقاولة وتحسيسهم وإدكاء روح الاستثمار وروح المقاولة لديهم. وفي الزوال سوف تكون هناك ورشات، عدة ورشات سوف تنشط من طرف مهنيين ومن طرف بنكيين. وموضوع هات الورشات هو يعني باش نعلموا طلبة كيفاش يقوموا بإعداد البيزنس بلان، كيفاش يقوموا بإعداد دراسة ديال الجدوى، كيفاش يهيئوا ملف من أجل الحصول على قروض من أجل تمويل مشاريعهم. وبطبيعة الحال غادي يكونوا دي كوتش، غادي يكونوا مهنيين، وحنا تعرفوا ان هاد وقت ديال ساعتين او ثلاثه السوايع هي غير كافيه لتأطير هؤلاء الشباب، لكن غادي يكونوا دائما باتصال مع لي كوتش ديالهم، باتصال مع الاساتذه ديالهم عن طريق الانترنت، ولكن ايضا هنا في عين المكان بالمدرسة الوطنية للتجارة والتسيير. وكذلك سوف يتم تتبع المشاريع ديال هاد الشباب. بوعزيز السي محمد انسيني شيرشور على فاكولتي دي سيونس جوريديك ايكونوميك سوسيال، سوي ايغالمون فيس مويان شارجي دي زافير بيداغوجيك. الوغ نو سون اجوردي ا الدخلة دون لو كادر دو لا كارافان انتربرونيا. D'abord, je tiens à remercier infiniment l'ensemble du personnel de Dakhla, le Wadi et l'ensemble des autorités locales. Je remercie également le directeur de l'ONCG, M. Rahim Oktor, chers amis et chers collègues. Je remercie l'ensemble des opérateurs, des représentants du milieu socio-économique qui nous ont facilité la tâche et pour l'accueil chaleureux qu'ils nous ont réservé. Comme je l'ai dit, le programme de caravane pour la ville de Dakhla s'inscrit dans le cadre de la sensibilisation et l'accompagnement des lauréats, porteurs de projets. Donc l'objectif principal, c'est de leur dire que l'entrepreneuriat, c'est l'avenir, et pour les sensibiliser, pour tout ce qui a un projet ou bien une idée de projet, nous sommes là pour l'assister, pour le promouvoir, pour l'accompagner. À travers des formations, à travers aussi de l'accompagnement, à travers de la sensibilisation. Parce que, comme je l'ai dit tout à l'heure, un porteur de projet, il a toujours besoin, comment il doit procéder, comment créer une entreprise. Il a besoin également de bonnes personnes, de l'expert de la compétence, pour l'accompagner depuis l'idée à la création,
Et la création, ça demande bien évidemment une étude commerciale, une étude technique, le montage de projets. Ça nécessite également un financement. Donc la caravane, Paris pour l'avenir, elle est là pour apporter le soutien nécessaire pour les lauréats, porteurs de projets, pour s'engager bien évidemment dans cette aventure qui est l'entrepreneuriat et pour développer l'esprit entrepreneurial. La caravane pour l'étudiant, premièrement, pensons que la caravane, comment elle est composée? La caravane, elle est composée par un ensemble de membres qui ont de l'expérience, et des professionnels. C'est des professionnels et c'est des académiques également. Donc l'objectif, c'est de leur montrer c'est quoi un entrepreneur. C'est quoi un entrepreneur? Et c'est quoi l'entrepreneuriat? Et c'est quoi cet esprit? Comment le développer? Hein? Comment développer? Parfois, on dit que l'entrepreneur, il est né comme ça. Non, l'entrepreneur, c'est à développer. Hein? Il est à développer. Et grâce, bien évidemment, à cette compétence qu'on a dans le cadre du projet pour l'avenir, c'est de leur montrer comment on doit procéder. L'objectif, d'abord, premièrement, c'est de leur quelles sont les opportunités, surtout dans la zone d'Akhla. C'est une zone qui est émergente. Il y a des potentialités économiques importantes. Et c'est l'occasion également, à travers, bien évidemment, parler pour l'avenir et l'ensemble de ces membres qui la composent, de leur cibler quelles sont les opportunités qu'ils vont saisir, quels sont les créneaux dans lesquels ils peuvent développer des idées et pour la convertir en projet d'entreprise. Karim Bejad, talib kulliyat al-iqtisad ou muqawil. بالنسبة لي اللي باغي بالا فونير يعني واحد لوبورتونيتي اللي ما عمري نساها في حياتي لانه انا من صغري اللي كنت كنفكر انه لي اونتربرونور بمعنى ندير سوسيتي ديالتي عوض ناخذ ان ديبلوم ونتسنى نخدم مع ليطا فكرت اني ندير اونتربريز ديالي ونخدم معايا الناس فكان عندي ديفيكولتي بزاف اونيفو ديال الضرائب اونيفو ديال ليتيد دو مارشي او نيفو بزاف ديال الحوايج خصوصا او نيفو اخرى ديال ليتيد فينونسي او نيفو ديال الفينونسمون فين غادي نلقاه فصراحه ملي تلاقيت باغي بلا فونيغ عطات لي واحد الفرصه اللي ما عمري نساها فهاد الشيء كلشي لقيتو فيهم كيفاش اني نجح هاد لونتربريز ديالي كيفاش اني نسير هاد لونتربريز كيفاش نتعامل مع ديك ليون لا بريز دو بارول حتى في الاخير المشكل اللي كنت لقيت ليه هو كبير هو ديال الفينونسمون الحمد لله لقيت ان فينونس وما باغي بلا فونيغ ما توقفتش في هذا الحد يعني انها خم عطوني ان فينونسمون عطوني ان لوكال يعني مازال هما مستمرين معايا مازال هما مستمرين معايا في الانكيباسيون مستمرين معايا في لو سويفي بمعنى في اي حاجه مثلا لقيت فيها مشكل كنرجع ثاني عندهم كنقول لهم اودي راه ها كيفاش شنو فاش لقيت المشكل ها فاش لقيت المشكل كيقول لي ها كيفاش دير ها ما تديرش هاتي دير هاتي يعني صراحه ماشي عطاوني وخلاوني يعني باقين معايا الى حد الان وصراحه حتى انا كنشكرهم بزاف كنشكرهم بزاف كنشكر جامعه ابن زهر صراحه اللي عطتني هذه الفرصه.